اذا شخص يجي يسألك عن بنت، شلونها هاي البنت؟ بيت ابو فلان شلونهم؟ يابا خير ان شاء الله. والله نريد نسألك على بيت ابو فلان، عندهم بنت نريد نسأل، نريد نخطبها، ايش تعرف عنها؟ يعني زينين مو زينين؟ او كذلك المرأة لما يسألونها عن بيت ابو فلان، نريد ننطي الابن ابو فلان، شلونه فلان، زين لو مو زين؟ لكلا الامرين تكلم الحقيقة، تكلم الحقيقة، لا تجامل، لا تغالط نفسك. ها والله قسمة ما نريد نوقف بطريقها، والله قسمة. شنو قسمة؟ قسمة شنو قسمة؟ اكو حقيقة، اكو واقع، اكو عندك انت، اكو عندك ملكان يرافقان الانسان في كل زمان ومكان. تكلم الحقيقة. ما يلفظ من قول الا لديه رقيب عتيد. كم من امرأة انغرت بهذه الكلمة ورأت ما يخالف الواقع أو ما يخالف الكلام من الواقع. قالوا لها إنسان جيد ويصلي ويصوم، راحت لقيتها إنسان زايحة القاع بتعبيرنا الدارج. وكم من رجل انغر بالكلام فوجده خلاف الواقع. لما سأل عن بيت ابو فلان عندهم بنت، قالوا له هاي الكذا والكذا والمعتبره والكذا، واذا بالنتيجه لما راح لقاها ما تحل رجل الدجاج.